عزوز سلامتنا بصحكم زخبركم تعذبتي كما يتوعلون نلوم ربع 10 شمون تمقابيت قطر سدالو زينهم مستندو حسنا لكم قريبنا لنا نمكت لكم بخبرز عدم يرمياس قبرلو عليه بقدامنت ارستاتو هاجروا ملك فتنا كلاي درجه لوم تجميرو فيروس كورونا نمكل خال ادلايت انقاطات يقبر كم زلو مينستر طعنا حبيرو أب حرقيقو قطري أب تكالت عنا زقلاقل أديتات بتسعة ميتات عبيو سرايت نيجر بوحدو 5 أبالات شبرا وجل بوكو حرام قتلو أمريكا أب العليان زغطو قدا كتل علو تغطي قبر الله إيران توعا بفيروس كورونا نايز موتو سبات قطري بدرجة علم نواستات شمون تشح ديبو هاجروا ملك فتنا كلا درجة مالت ماتريك ناي عامة تمرتي كلتشان 19 كلتشان أسران لومي 10 شمون تمجابيت أب ملا هاجر كوهب جميرو بنيام فساتين زدالو تبصبالو فرتنا عندهم كتقربيا هاجروا ملك فتنا كلا درجة مالت ماتريك نعامة تمرتي كلتشان 19 كلتشان أسران لوم 10 شمون تمجابيت أب ملا هاجر كوهب جميرو أب هاجراوي إنستيتوت العلواي تمرتن مرمرن دايركتور مزنان جمجمان دكتور بسرات قبروني رينا بزهاب التحبريتام أبز عسر سلسة عودتات تمرت زد غاللن كسب 23 مجابيت زقطرن هاجراو فتنام أب شومنت نقطات شو عتشحن 240 دق أنستيو زركوام 14 شعت 260 تمهارو يساتو فهم زلو قليتام زي فتنازي كل جزء حليو أب ورح مجابيت أب سالسيتي سمنا ورح مجابيت يزوهر بقو مسار الدماء لمزبن أبنت كاب سوني 16 مجابيت كسب 21 مجابيت كايد مخانو نحنا مدباوطينا صرحة لقنينا هنا أب مرحبو زحانون كم أتقليتو نيريو تخوني بتكنيكاوي مخنيات لمزبن كابتي تبدي بلوز نبري نيقرب معالتات في اللي جيرنا كندي 16 مجابيت كاب 10 شمون مجابيت كسب 23 مجابيت أبزلو جيزة ككايديو أبزناي لو مفتنا 14 شعت 260 تمهارو فتونيوم كابزيوم شو عتشحن 140 شعتن ويدما 40 شو عتن شمون مئتاويت دق انستيين بناي ساينسن بارتسن عينت كنريو خلنا درجة ناي ساينسن تمهارون ناي ارت تمهارون درجة حدا يقطرن كبابي شو عتشح بيلو مخونو كابلتين تم ترفوها ناي تكنيكن ناي كوميرشال سكول تمهارون يوم مالتي أبريادين جدا سعود عرب أبزركب أهجراوي أبيات تمرتي محبركمات إرتوين زوهاب زنبر فتنام لو معمد بسنك سقات لبدا فيروس كورونا 5 كايد زقالت الدكتور بسرات تمهارو رجيو من أم نفسهم تأمامينو من كسر حمل أخت أم حلالي فام زي كل سب سمعي ودلو سعود عرب نتي ممرحوتي أنا أوتي علان تفلالي هاجرات سازي فتنتنا ولا كات قراريبهم كخرو تنبرو نجدا بجدا نبرير نيرنا مفتن نقطة حجكن كخرو أيكورن يوم بزوت إذا لما مرح مسرت سازي أبجدا نب رياضن زنبر مفتن نقطات كسر حيكونني دكتور بسرعة موداتام إذا زوهاب زلو هاجراو ملقا فتنام نتومهارو كاب حدا درجة نبزل على ذا السجاجر أقدر سنة بمغيرو سلازخونم تساتفت تتنقام كسرحم أبوتا فتنا بقوانو كركبون نستوهابو محبريتا بقبو ككتاتولون كتقبرون تلابيام مبب معالتو ببتن إكزام سيشنز تفلالي ممرحتات كمزقوم سلازخيل السون دا تعذبو كخور خمزلهم بقو خاني كسر خمزلهم يزيهم حليهم كمزلهم جزيهم بأجباب تقوموا لهم أب فتنا نحد فتنا زوهاب ساعات نابن 3 ساعات تتوهب كاسي 3 ساعات ملو يسر حكا إمالتي ناي 3 ساعات فتنا بفرق ساعات ودي إخاخت كيف قن أي تخلني خا حاجة كتحسب كتذكر كتسلاسل تباهلي 3 ساعات وهاب كاسزي تجزيهم تتقيمهم سريحهم كوزو يلابو أنا أب العلميتون سنة هجراتن جزاتن بمئتاو هيوت العلم شوعات شح سبات زقزفن العلميتون 8 شح زلخفن فيروس كورونا نمكلخل أدليت انقاطات يكبر كم زلو يفلت بزعبازي بزمناوي ماشينات أب أهجروم عرفوا نفرتي أسمرة زي الثلاثة زلو نتفتت وكيل إرنا بينيام في السهاتيون زدالو تبصبالو ليديا تخلى مريم كتقربيا
ሚኒስትር ጥዕና ለበዳ ቫይረስ ኮሮና ናብ ሃገርና ከይኣቱን ምክልኻል ኣብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ኣድላይ ጥንቃቐታት ይገብርን ኣገዳሲ ስጉምትታት ይወስድን ኣሎ ኣብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ሓላፊ ውሸባ መንእሰይ ኤፍሬም ወልደ ሊባኖስ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ጎንጎንቲ ንቕሓት ህዝቢ ብምብራኽ ብዝተፈላለየ ኣገባባት ዝካየድ ዘሎ ሰፊሕን ቀጻልን ጎስጓሳት ዘመናዊ መመርመሪ ናውቲ ተኣታትዩ ናብ ኤርትራ ንዝመፁ ኣጋይሽ ግቡእ ምርመራታት ይካየድ ከም ዘሎ ገሊፆም ጥንቃቐና ኣብ ጽቡቕ ኩነታት እዩ ደሎ ኣብቲ ካልኦት ሃገራት ድርኢዎ እዚኣ ምክንያቱ ምስ መፁ ኣብ ርእሶም ገይሮም እዚ እዮም ደሪእዎም ደለዎ ንሕና እዚ ሕጂ እዚ ሓሊፍናየስ ኣብ ካሜራ ኢና ደለና ተን ካሜራ ንገዛእ ርእሰን ከማንሲ መጀመርታ ሓንቲ ነይራህና ብድሕሪኡ ካብ ኣድማ ዕበለት ትቀየር ተባሂሉ ሕጂ ቅድሚ 10 መዓልቲ ተቐይሩ ሕጂ እውን ሎም መዓልቲ ሃይቴክ ዝኾነት ካሜራ ትትከላላ ማለት እዩ ሕጂ ኩሉ ሰብ ታይ ይድርኢ እታ ኣብ ርእሱ ትገብረሉ እዚኣ ይድርኢ እምበር እቲ ካሜራ ቪድዮ ብውሽጢ ኣብ ስክሪን ኮይኖም ድርእይዎ ኣይርአን እዩ ጠጠው በል ሕለፍ ክንብሎ ጥራሕ ይድርድኦ ደሎ ንሕና ግን ካብዚ ብዝማዕበለ ተጠቂምና ኢና ነትሰብ ንከታተሎ ደለና ማለት እዩ ነቲ ለበዳዊ ቫይረስ ንምግታእ ኩሎም ገያሾ ናብ ኤርትራ ምስኣተው ብቐጥታ ሙቐት ሰብነት ብማዕዶ ብእትዕቅን ካሜራ ከም ዝሓልፉ እናተገብረ ከም ዝዕቀን ዝሓበረ መንእሰይ ኤፍሬም ብተወሳኺ ናብ ግንባር ኣቕሪብካ ሙቐት ሰብነት ዝዕቅና መሳርሒታት ከም ዘለዋን ኣድላይ ምዝኸውን ኣብ ስራሕ ከም ዝውዕላን ኣረዲኦም ኣብ መወዳእታ መንእሰይ ኤፍሬም ብቐጥታ ካብተን ቫይረስ ኮሮና ኣዝየን ዝተለኸፈ ሃገራት ዝተበገሰ ወይ ድማ ብትራንዚት ብአን ዝሓለፈ ዝተጠርጠረ ሰብ ናብ ክፍሊ ውሸባ ከም ዝለኣኽ ብምግላጽ ናብ ኤርትራ ዝኣትዉ ገያሾ ኣብ ዝኣትውሉ ኣፍ ደገ ካበይነቲ ሃገር ከም ዝመፁ ክሕብሩን ምትሕብባሮም ክዕዝዙን ተላብዮም ኮሮና ቫይረስ ኣለዎ ድዩ የብሉን ሓደ ሰብ ምልክታት ሓደ ረስኒ ስለዚ ረስኒ ምዝህልዎ ልዕሊኡ ምዝመጽእ ቀጥታ ናብ ውሸባ ኣብ ቤት መኻእ ዝርከብ ሆስፒታል ንሰዶ ማለት እዩ ሓደ ዝኾነ ገያሻይ ከኣቱ ከሎ እቲ ደድሊ ምጥንቃቐታት ክገብሮ ደሎ እቲ ማስክ እዩ ካበይ ሃገር መፅዩ እቲ ሃገር ምስቲ ሕማም ዘሎ ምትእስሳር እንድሕር ሃልዩ እዚ ሰብ እዚ ሕማም ኣለዎን የብሉን ኣይፈልጥን እዩ ግን እንድሕር ሕማም ሃልይዎ ሒዝዋ ኣትዩ ናብዚ እንድሕር ሓበሬታ ድሂብና ንዓና ንዕኡ ሓደ ካልኣይ ነገር ድማ ነቲ ህዝቢ ድማ ክልክም ስለ ድኽእል እቲ ሓበሬታ ድበና ነገር ቁኑዕ ክኸውን ኣለዎ ማለት እዩ ኣብ ትካላት ጥዕና ናይ ዝገለገለ ኣዴታት ቁፅሪ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነፃፀር እንከሎ ብ900 ከም ዝዓበየ ኣብ እዋን ሕርሲ ዘጋጥም ዝነበረ ሞት ድማ ናብ 0 ከም ዝወረደ ሓላፊ መደበር ጥዕና ሓርጊጎ ሓቢሩ ተሓጋጋዚ ነርስ ኣረፋይነ ኢብቃቕ ኣብ ዝሃቦ ሓበሬታ ድሕነት ኣዴታትን ዕሽላትን ንምውሓስ መደባት ክትሃበት ምዕዳል ቫይታሚን ኤን ወፍሪ ከባቢያዊ ፅሬትን ብሰፊሑ ከም ዝካየድ ብምሕባር ዘለዎም ናይ ኣገልግሎት ኤሌክትሪክን ኣምቡላንስን ፀገም ፍታሕ ክናደየሉ ተላብዩ እታ ትካል ጥዕና ኣብ ክትትል ቅድምን ድሕረን ሕርሲ ሓለዋ ጥዕና ህፃናትን ኣገልግሎት ክታበትን ልዑል ኣስተዋፅኦ ከም ዘለዋ ዝሓበሩ ተገልገልቲ ብወገኖም ኣብ ምክልኻል ሕማማት ውፅኢታዊ ስራሕ ይዕመም ከም ዘሎ ገሊፆም መደበር ጥዕና ሓርጊጎን ንነበርቲ ምምሕዳራት ከባቢ ገደም ለሓዜን ዓጎምብሳ ሓርጊጎን ገለ ክፋል ንኡ ዘባጊንዳዓን ኣገልግሎት ትህብ ስጋኣታት ተሪኦ ኣንበጣ ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይ ባሕሪ ከምኡውን ኣብ ጎረባብትና ሃገራት ገና ስለዘይ ተቐንጠጠ ሓረስቶት ኣብ ወቕቲ ኣዝመራ ምክትታሎም ክሕይሉ ኣማሓዳሪ ዞባ ደቡብ ፀዊዑ ወኪል ኤረና ፊልሞን ትካቦ ዘዳሎ ፀብፀባሎ ያሲን ሳልሕ ከቕርቦ እዩ ኣብ ማሓዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሃብታብ ተስፋጽዮን ተርእዮታት ኣንበጣ ኣብ ወቕቲ ኣዝመራን ምክልኻል ህዝቢ ብሓፈሻ ሓረስቶት ድማ ብፍላይ ምክትታሎም ክሕይሉ ፀዊዖም ብ13-16 መጋቢት ኣብቲ ዞባ ምዝነጥፉ ኣካላት መንግስትን ግንባርን ኣብ ዝገበሮ ርክብ ኣቶ ሃብታብ ስጋኣታት ተርእዮ ኣንበጣ ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ከምኡውን ኣብ ጎረባብትና ሃገራት ስለዘይተቐንጠጠ በብኸባቢኡ ጥቡቕ ምክትታልን ቁልጡፍ ምልዋጥ ሓበሬታን ክካየድ ኣዘኻኺሩ ኣብቲ ዞባ ወርሒ ሚያዝያ ዝናብ ኣዝመራ ዝጅምረሉን ናይ ኣዝመራ ኣዝርእቲ ዝበቕለሉን ወቕቲ ብምዃኑ ንኣንበጣ ምቹእ ምዃኑ ብምጥቃስ ድማ እቲ ኣንበጣ ክረኣየሉ ዝኽእል ከባቢታት ተጸኒዑ ናይ ምክልኻል ነቑጣታት ክቐውም ምዃኑ ኣሚቱ ኣብ ማሓዳሪ ዞባ ደቡብ ኣብ መወዳእታ ወራር ኣንበጣ ንምክልኻል ውዳበን ምጉስጓስ ዓቕምታትን መሰረታዊ ምዃኑ ብምሕባር ብፍላይ ምስ ኢትዮጵያ ዝደወባ ንኡስ ዞባታት ሓያል ምድላዋትን ጥንቁቕ ምክትታልን ክገብራ ኣዘኻኺሩ
ኣብ ዞባ ደቡብ ኣብ ወርሒ ሕዳር 2019 ካብ ኢትዮጵያ ሰገረ ዕስለታት አንበጣ ኣብ ውስን ከባቢታት ንኡስ ዞባታት ሰንዓፈ፣ ጾሮና፣ ሰገነይቲ፣ ማይ ዓይንን ዓዲ ቀይሕን ተራእዩ ምንባሩ ብዝተኻየደ ውህድ ጻዕር ድማ ኣብ ዘራእትን መጋሃጫታትን ጉድኣት ከየውረደ ኣብ ሓፂር መዓልታት ኣብ ትሕቲ ቁፅር ከም ዝወዓለ ይዝከር። ሓረስቶት ንዞባ ናቕፋ ውሕስነት መግቢ ንምርጋዝ ዘካይድዎ ዘለዉ ጻዕሪ ዘተባብዑ ውፅኢት ይርከቡ ከም ዘሎ ኣበርቲዖም ክደፍኡሉ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ መሓመድ ሳልሕ መሓመድ ዓሊ ተሓሳሲቡ ምስ ሓረስቶት ኣብ ዝገበሮ ርክብ ኣቶ መሓመድ ሳልሕ ጎኒ ጎኒ ዘሰላስልስዎ ክረምታዊ ሕርሻዊ ንጥፈታት ምህርቲ ኣሕምልቲ ፍረታት መዓርን ጸባን ንምዕባይ ንዘካይድዎ ዘለዉ ጻዕሪ ንምውጋስ ሕርሻዊ ምህርቶም ንምዕባይ ክራማት ቅድሚ ምእታው መሬቶም ከለሳልሱ ክዛልዩ ከደላድሉን ክድኩዑን ኣዛኺሩ ምፍዋስ ማይ ኩዖታት ምስራሕ ከትርታትን ዛላታትን ከምኡን ምድኳዕ ግራውቲ ካብ እቶታውነት ኣገዳሲ ኣበርክቶ ከም ዘለዎ ዝሓበረ ኣቶ መሓመድ ሳልሕ ብርሰት ኣግራብ ንምግታእ ዝካየድ ጻዕሪ ክሕይል ፀዊዑ ተሳተፍቲ ብወገኖም ብሞያውያን ሕርሻ ዝወሃቦም ኣስተምሮ ኣብ ሕርሻዊ ንጥፈታቶም ኣዝዩ ሓጋዚ ምዃኑ ምብራህ ቀረብ ጥሩይ ምሩፅ ዘርእን ዘመናዊ ናውትን ክረጋገፀሎም ተላብዮም ኣብ ዓዲ ኋላ ኣብ ኣተላለያ ግዳያት ኣእምሮውን ምዕባላውን ስንክልና ዝኾኑ ቆልዑ ዘተኮረ ኣስተምሮ ብ12 መጋቢት ተዋሂቡ ዕላማ ናይቲ ኣስተምሮ ሕብረተሰብ ብሓፈሻ ወለዲ ድማ ብፍላይ ኣብቲ ስንክልና ዘለዎም ግንዛበ ንምዕባይን ግቡእ ክንክን ዝገብርሉ ሜላታት ምምሃርን ምዃኑ ሓላፊ ጨንፈር ማሕበር ኣእምሮውን ምዕባላውን ስንክልና ኣብ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ኣቶ ደሳለ ሓጎስ ገሊጹ ዛጊት 103 ዜጋታት ኣብቲ ጨንፈር ተጠርኒፎም ከም ዘለዉ ዝሓበረ ኣቶ ደሳለ ኣለይቶም ብቁጠባ ነብሶም ዝኽእሉ ባይታ ንምጥጣሕ መደባት ተሓንጢጡ ይስራሓሉ ከም ዘለዎ ኣረድዩ ሓላፊ ሆስፒታል ዓዲ ኋላ ኣቶ ሲራክ ደባስ ብወገኑ ሕብረተሰብ ንግዳያት ኣእምሮውን ምዕባላውን ስንክልና ብግቡእ ክሕብሕቦምን ኣደዳ ባህላዊ ፍወሳ ከይኮኑ ክከላኸለሎም ብምዝኻር ግዳያት ስነ ፍልጠታውን ማሕበራውን ኣልያ እንተረኺቦም ምምሕያሽ ከርዩ ከም ዝኽእሉ ኣፍሊጡ ምዚ ብዝተኣሳሰር ኮምሰረቱ ተሃድሶ ስንኩላንን ኣረጋውያንን ንምሕያል ዝዓለመ ርክብ ብ11 መጋቢት ኣብ ዓዲ ኋላ ተኻይዱ ኣማሕዳሪ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ዓዲ ኋላ ኣቶ ዓንደ መስቀል ኣድሓኖም ኣብቲ ኣጋጣሚ ኣብ ዘስምዑ ቃል ኣብ ጉዳይ ኣረጋውያንን ስንኩላንን ብደረጃ ኮሚቴታት ዝካየድ ፀንሐ መፅናዕታትን ናይ ምጥያት ንጥፍታትን እኹል ተመክሮ ተደሊብዎ ስለ ዘሎ ኣበርቲዕኻ ክስራሓሉ ከም ዝግባእ ሓቢሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ድሕሪ ዝሓፀር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዘልኩም ክምለሰ ምክታልኩም ክትፅሉ ብክብሪ ዕድም ሰራዊት ኒጀር ኣብ ሳልስቲ እዚ ብዘካየዶ ስርሒት ብውሕዱ 50 ኣባላት ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ከም ዝቐተለ ኣፍሊጡ እቲ ስርሒት ቦኮ ሓራም ኣብ ልዕሊ ወተሃደራዊ ማዓስከር ኒጀር ድሕሪ ዘካየዶ መጥቃዕቲ ከም ዝዓበ ዝሓበሩ ሰብ መፀጥታ ናይቲ ሃገር ኣብ ልዕሊኡ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ኣረድዮም ኣብቲ ወተሃደራዊ ስርሒት ኣብ ልዕሊ ሰራዊት ኒጀር ዝወረደ ክሳራ ከም ዘየለዮም ኣዘ ሰራዊት ናይታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ገሊፆም ንኣስታት 10 ዓመታት ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይጀርያ ክንቀሳቐስ ፀንሐ ዕጡቅ ጉጅለ ቦኮ ሓራም ኣብዚ እዋን እዚ ስርሒታቱ ናብ ጎረባብቲ ሃገራት ከም ዘስፍሖ ፀብጻባት ይሕብሩ ማሕበረሰብ ዓለም ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ኣጽዲቆ ንዘሎ እገዳ ከልዕሎ ፀቕጢ ክገብር ሚኒስተር ጉዳያት ወፃኢ ናይቲ ሃገር መሐመድ ጃቫድ ዛሪፍ ፀዊዑ እቲ እገዳ ኣብ መዳይ ቁጠባ ጥራይ ዘይኮነ ንፅላት ጥዕናውን ሃሲዎ ከም ዘሎ ዝሓበረ ሚኒስተር ዛሪፍ ኣንጻር ለበዳ ቫይረስ ኮሮና ንዝካየድ ዘሎ ፃዕርታት ከቢድ ብድሆ ኮይንዎ ከም ዘሎ ኣረድዩ ብሰንኪ እቲ እገዳ ኢራን ዘድልያ መድሃኒትን ንጥዕና ዘገድስ ናውትን ከተእቱ ተፀጊማ ከም ዘላዩ እቲ ኢራናዊ ሚኒስተር ገሊጹ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ካብ ኒኮላሳዊ ኢራን ድሕሪ ምስሓቡ ኣብ ልዕሊ ሃገር ተደጋጋሚ እገዳታት ከም ዘፅጠቐ ፀብጻባት የረድኡ ፕሬዚደንት ኢራን ሓሰን ሩሓኒ ሃገሩ ብለብዒ ቫይረስ ኮሮና ተሃስያ ከም ዘላ ብምሕባር ኣብ ልዕልያ ፀኒዑ ዘሎ እገዳ ኣብ ምግታእ እቲ ሕማም ዕንቅፋት ፈጢሩ ከም ዘሎ ምሕባሩ ይዝከር ኣብ ኢራን በቲ ሕማም ልዕሊ 16,000 ሰባት ክልከፉ ከለው ልዕሊ 900 ድማ ከም ዝሞቱ እዩ ዝግለጽ መንግስቲ ኢራን ለበዳ ቫይረስ ኮሮና ንምግታእ $5 ቢልዮን ደገፍ ካብ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ሓቲቱሎ بفيروس كورونا نايزموتو سبات قطري بدرجة عالم ناب أستاذ شمون تشح كم ديبه ودب تعنا عالم أفليتو بسنكتي زخفة أهجراو تعنا وسجات كبل زتقصو حمام زاجيت أب لعلي 200 سنة هجرات لعلي 209 شح سبات كم تلخفو تحبير له نت حمام نمو قطار كلن هجرات بعتوب كسر حازس أو ودب تعنا عالم
تعو ناي مرمراتات وفري ككايد التحساسي بولو اتحمام فلما اب ورح تحساس كلتشن 19 اب تشاينا كنت تخسته اب زوان زي بفلاي اب هاجرات اوروبا اسكافي بزخونه ملكو يلا باع كمزلو اتودب حبيرلو نتحمام نمكتا ايطاليان اسبانيان اب مولو شبكه اتوان كلو امريكا تركبن بركز بلا هاجرات دما هتوص ناي اوان حدغا دنغاغا اويجنالو بزي كازي كم اكل مقوصر ناي تحمام بزحات هاجرات كابنا بنغزاتن زكاير منقساسات اجيدن مهلاون يغلص إذا خمسين كله مجلس فرنسا بسنك لعب فيروس كورونا أب كنت أبا هاجرو كسب نزخل كسرتات نمكلال 4.5 بليون يورو كسلع مخانو حبيرو زعابية كفال نايت باجت بسنك تحمام بقالتا كتلوا نزخلا كوبانياتات نمدقوام كوعل مخانو مينستري فاينانس نايت هاجر فليتلو بريزيدنت إيمانويل ماكرون نتكالات فرنسا كاب تفشان مكتا زحجز ناي 300 بليون يورو لقاح كم زفكر أقدموا محبارو زفلتيو بسنك حمام فيروس كورونا أبز عامة زي كنت أبا فرنسا بأستاد حدا ميتاوت كان قول كم زخلهم كلاتات زئمتو زلو اتحمام اب قطبه عالم كبير هاسيا كورد كم زخاليف كغلص انحو بسنكي قلطوف مسفحفح نايت فيروس بدرجه عالم محبر قطبه ونطفتات ناب زتحته درجه وريدو خم زلو يزفلط أمريكا لمينستر مكلخال سوريا علامة زجبرة حدش الجراز دقة أتيه بعصر شعات مجابيس توست سجومتي بمنجدي مينستر مكلخال جنرال علي عبد الله أيوب ناب سوريا كأتيخون نغبتها جر كل أهنس أنح نبرز زخل كليو أتجرا مغط التنايتي قابل على سوريان سما زيكو سرت أنح سجومتي مخانو زحبرو ترتبط من محضر بريزيدنت ترامب زحلف عامتون قابل على عصر شدوشة سوريان سبب سلطان الجرا كم زز تغير الدو جنرال علي عبد الله أيوب قابل ورحة الريك لتشن عصر شموتن ببريزيدنت بشار الأسد مينستر مكلخال كوينو كسرح كم التمزز يذكر قابل علتي مينستر صديقو زلو أجدا نمنجستي بريزيدنت بشار الأسد سقط فترة له 5 يوم تنتنتي زحبرو بريزيدنت إيرا بهرام صالح أب بوليتيكا قديات بزح وبنت كم زي بلدو نزتكس عدنان الزورفي قدام مينستر كوينو كعيو مزيزو بريزيدنت إيرا نز حدش قدام مينستر زمزو زلو نتي بوتا نمحاز أقدمو زمززو محمد علاوي زحلفه ورحلة كاتيت بجزاء فقدو كاب سلطانو دحر مراديو بزد ما تفتيرون زلو ناي سلطان هاقوف نمعباس حدش قدام مينستر عدنان أب ورحة حدا ورحي منجستي كأوم تعوعيت قريبو للو أب ورحة تكمتي كلتشن 19 أب عراق دحر استغسته هزبون عبي قدام مينستر زنبرا عادل عبد المهدي سلطانو كم زقلفه فلت كم سعبين نايت سقمتي منقست نايت هاجر أب وشتي 4 ورح سلسة قدامت مينسترات كشيم كم تجدده تبطبات توسو منقست عراق محبر قطبا من نابرو هزبي كم حيز تألف نايت قامو سلطات جنا فخم يبل بمهلو بوليتيكاو زي مرقا نايت هاجر أب حصير وانك هاد كم زي مسلم نايك قربات عذب تزمتو بسنكته نايت قامو سلطات سعبه هزبون نعبي أمايت سبات كم تقتلون أشعات كم زقصلون تبصبات يحبرو بعصرت شعات مجابيت أب تايلاند بستفسم متقعت بوم بوحدو 17 قوسيلهم أتي أب زوباه يلا أب زركب بيت صحفة منقس استفسم متقعتي لعلو سم زنايت هاجر أخيبا أب زكايد لوز نبرلو واني تقاتيمو بزد ما اتمتقعتي نتوم سبب سلطان علامة زجبرك خون كم زخل قمتات الله نايت متقعتي حلفنا زو سدا أكل كوانتا زيله أنصر منقس نايت هاجر زقنعه ترجع متقعتات ككايدو تصنحو أطوات فتيمو مو خونو كم زخلو يمت منقست تايلاند دحرت متقعتي أب زوبا يلا زكايد تساوي حلوة كحيل عزيز الله زي خبركم تعزبتي زينة أبزي فتسم بروك معلتي